सूरत हाल ये थी कि किताबें उस वक्त नायाब थी, एक ही किताब होती थी और जो है वो पूरी तरह से किताब को पढ़ती थी। उस्ताद मोहतरम की जो किताब थी ना, उस जगह पे दीमक लगी हुई थी, उस जगह को दीमक ने खा लिया था, जिसकी वजह से उस्ताद मोहतरम उन 5-6 लफ्ज़ों को ना पढ़ रहे थे और ना ही उसका सही तलफ़्फ़ुज़ बयान कर रहे थे। उस्ताद मोहतरम को गुस्सा आया, उससे में आकर कहते हैं कल मैं देखूंगा कि कौन क्या करता है। पीर सैयद मीर अली शाह रहमतुल्लाह तआला अलैह फरमाते हैं, मैं वो जंगलों के अंदर निकल जाता था, खजूर के तने के नीचे बैठ जाता, वहाँ दर से वो अपना मोहब्बत पढ़ता जो उस्ताद मोहतरम पढ़ाते थे। आप फरमाते हैं कि मैं वहाँ पढ़ रहा था तो पढ़ते पढ़ते ना आंखों से आंसू निकल आए और अल्लाह की बारगाह में मुखातिब हुआ, या अल्लाह तू जानता है उस्ताद ने बड़ी सख्ती से कहा है, अगर तूने ऐसा ना किया तो मार लगेगी। अब मालिक तू चाहता है कि मुझे मार लगे, यकीनन तू तो 70 माओं से बढ़कर प्यार करने वाला है, अल्लाह करम फरमा देना। बस फरमाते इतना जो है वो करना हुआ। उस्ताद मोहतरम की जो है वो डर भी था, उधर से जो है वो आपने दुआ की, अल्लाह रब्बुल इज्जत की तरफ से करम हुआ। फरमाते कि वो खजूर के जो सब्ज पत्ते थे ना, वहीं से एक रोशनी आई और वो सारी इबारत जो थी ना वो मेरे सामने खुल कर आ गई। मैं एक एक लफ्ज को देख भी रहा हूँ, जुबान से पढ़ भी रहा हूँ। ये बात भी बड़ी कमाल की है, लेकिन इससे अगली बात आप सुनेंगे तो शायद आपको समझ भी आए और आप बोले भी। जब सुबह हुई मदरसा लगा, सारे जो तलबा थे परेशान बैठे थे, अब किसको सबक आए, इतने में मेरे लिए खड़ा हो गया। अल्लाह ने जिसको करम, जिस पर करम फरमाना हो और जिस पर जो है वो अपनी तजल्लियात का ज़ुहूर करना हो। अब आपने जो है वो किताब उस्ताद मोहतरम फरमाते हैं ये तो दीमक ने खाया हुआ है, कौन है जिसने तैयारी की, मेरे लिए खड़ा हुआ, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सबक पढ़ते पढ़ते जब उस मकाम पर पहुंचा तो आप उस्ताद मोहतरम के अल्फाज सुनिए जरा। फरमाया अल्लाह की इज्जत की कसम, अगर मुसन्निफ किताब लिखने वाला कब्र से उठ भी आए और कह दे कि ये गलत है, मैं नहीं मानूंगा, मेरे लिए सच कहता है। छोटी उम्र के अंदर ही आपके मामलात इस अंदाज से बेहतर होने लगे। उसने जिक्र हज़रत पीर सैयद मीर अली शाह रहमतुल्लाह तआला अलैह आप बाकायदा इल्म दीन हासिल करने के लिए मुख्तलिफ इलाकों का आपने सफ़र किया, मुख्तलिफ जगहों पे जाते रहे और बाकायदा पढ़ने पढ़ाने का सिलसिला। हाजी इमदादुल्लाह मुहाजिर फकीर रहमतुल्लाह अलैह फरमाते हैं, मैं हरमैन तय्यबैन के अंदर था और मैंने देखा हरम काबा के अंदर ये है वो चिश्तिया सिलसिले का रहनुमा पीर सैयद मीर अली शाह रहमतुल्लाह तआला अलैह फरमाते हैं कि ये हरम काबा के अंदर तवाफ काबा में मसरूफ है। हाजी इमदादुल्लाह मुहाजिर मक्की बहुत बड़ी इल्मी और फिक्री शख्सियत थी। अता कि ये सिलसिला देवबंद के जो हकीमुल उम्मत है मौलाना अशरफ अली थानवी, ये उसके पीर मुर्शिद भी हैं, यानी रूहानी तौर पर इमदादुल्लाह मुहाजिर मक्की को अपना पीर मानते थे। तो हाजी इमदादुल्लाह मुहाजिर मक्की रहमतुल्लाह तआला अलैह आपने जब पीर मीर अली शाह को देखा ना सीने काबा के अंदर, तो वहाँ हज़रत हाजी इमदादुल्लाह मुहाजिर मक्की की आंखों से आंसू आ गए, रोने लग गया। हज़रत पीर मीर अली शाह फरमाते हैं कि इमदादुल्लाह क्या हुआ? तो मैं कि बड़े दुख की बात है कि बड़े सगीर पाक हिंद के अंदर एक दज्जाल उठा है, एक कज़्ज़ाब उठा है, एक जालिम उठा है जिसने मेरे महबूब अलैहिस्सलाम की नबूवत में डाका डाला है। वो अपने आप को नबी कहलाता है। अगर मेरे लिए कुछ हो सके ना तो ये इबादतें, ये तवाफ, ये सजदे, ये भी बड़े कमाल के हैं, लेकिन मैं मुहाजिर इमदादुल्लाह मुहाजिर हाथ बांधता हूँ। अल्लाह की इज्जत की कसम, ये काबा सामने है, जा हिंदुस्तान चला जा, मैं बर्दाश्त नहीं कर सकता तेरे जैसा पढ़ा लिखा बंदा इस दुनिया के अंदर मौजूद हो और मिर्ज़े काने दज्जाल जैसा बंदा हुजूर की इज्जत और नामूस पर हमला करे। अब हरम काबा है, इमदादुल्लाह मुहाजिर मक्की की आंखों में आंसू हैं। फिर मीर अली शाह फरमाते हैं मैंने फौरन अपनी तैयारी बांधी। फरमाते मैं मक्का से चला, जब मदीना की सरजमीन पहुंचा ना तो बारगाह रिसालत महब में बैठा हूँ, अभी बैठा हूँ और आंख लगती है दिल की दुनिया जाग जाती है। सुभान अल्लाह बोले और सामने जिक्र लगा के
دے سلطان حضرت سچی سلطان باؤ رحمت اللہ علیہ آپ رحمت اللہ علیہ فرماتے نے اے تن میرا یہ چشم میرے لیے جلدی جا ہندوستان کے اندر ایک ظالم نے ایک دجال نے ایک عذاب نے میری نبوت ڈالنا ڈالن دی کوشش کیجئے جا میں محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم سے تسلی بھی دینا آیا دعا بھی کرنا آیا اور جناب والا چشتہ شہنشاہ حضرت پیر سید میرے علی شاہ رحمت اللہ علیہ آپ جناب والا ایک طرف پریشانی ایک طرف جناب والا دل غمگین کہ حضور کا روضہ چھٹیا جا رہا ہے لیکن دل کے اندر خوشی بھی ہے کہ میرے علی امام الانبیاء خود تینوں پہ بھیج دینے آپ رحمت اللہ علیہ جناب والا گورلا شریف پہنچے فوراں جناب والا مرزن کو آپ نے فوراں جناب والا آپ نے تار بھیجی کیونکہ سادہ زمانہ تار بھیجن کے بعد فرمایا ٹائم دن اور جگہ تو انتخاب کر جتھے کہے گا حضور کا غلام آئے گا اور وہ سانے دیگر مرزے کانے دی طرف جناب والا جواب لاہور دا مینار پاکستان جناب والا جگہ دا انتخاب ہویا آؤ پیر میرے علی شاہ تیری عظمت تو قربان جائیے آپ رحمت اللہ علیہ جناب آپ نے لکھا کہ فرمایا تو جگہ دا انتخاب کر بل این کران گے قلم تو بھی رکھے گا قلم میں بھی رکھاں گا ایڈی قلم اٹھ کے لکھنا شروع کر دے گی اللہ انہوں ہی سجا مینار پاکستان کا انتخاب ہو گیا پوری جناب والا ہندوستان چونکہ برے صغیر پاک و ہند پاکستان نہیں سی بنیا کہ سارے جناب والا ہندوستان کے اندر خبر پھیل گئی لکھاں لوگ جناب والا لاہور کا رخ گریٹر اقبال پارک منڈو پارک اور بعد بھی جناب والا بنا مینار پاکستان پارک اس کے اندر جناب والا لوگوں کا رخ بڑے بڑے اس وقت علماء فضلاء اور سارے متفقہ طور پہ تاجدار گولڈا دے سر دے دستار رکھی اور میں سید بادشاہ اللہ تیرو فتح عطا فرمائے پوری دنیا جناب والا لوگ آ گئے مرزا کانا دجال کتھی آنا سی نہیں سی آیا ہوتا جناب والا خلیفہ انہیں کہ میں آؤں گا میں جناب والا کو شرائط بالآخر ہوتا جناب والا خلیفہ جو بھی کافی دن تک بعد پایا کہ آپ 17 دن تک جناب والا بیٹھے رہے اپنے مریدین سمیت تو سارے دیگر سارے معاملات جدو ہوتے رہے بعد میں کسی پوچھیا میرے علی یار سمجھ نہیں آئی تو اتنا بڑا دعویٰ کر دیتا ہے کہ اگر جناب والا مرزا آئی جاندہ کہ کہہ جاندہ میں قلم رکھ تے لکھے تے قلم توڑی نہ لکھ دی تے پھر کی بندہ حضرت میرے علی شاہ آپ نے جناب والا پٹھواری زبان سی کیونکہ آپ رحمت اللہ علیہ فرماندے سن وہ ایک قبلے تو کی سمجھے آئے میں دعویٰ خود کی دائے میں کہ کٹی قلعے دے زور تے کن دیئے اور میں اللہ دی عزت دی قسم میرے کندھے تے امام الانبیاء کا حق میں کہ اگر میں قلم تے قلم اگر قبر تے جا کے
نعرے والے تو قربان چاہیے تو بڑے جواب لبیک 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 یا رسول اللہ لبیک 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 ختم نبوت اس جناب والا دور کے اندر اللہ نے ختم نبوت کا نام حضرت پیر سید میر علی شاہ رحمۃ اللہ تعالی علیہ بڑے مجاہد آپ فرماتے ہیں اللہ کی عزت کی قسم تو کی سمجھے میں خود دعویٰ کیتا ہے فرمائے امام الانبیاء پیچھے ہاتھ سی میرا عقیدہ اور ایمان اگر جناب والا قبر تے کھڑا ہوگا اللہ مردیاں نو زندگی عطا کر ایک جناب والا حضرت پیر سید میر علی شاہ رحمۃ اللہ تعالی علیہ آپ جناب والا سفر بغداد اور چلتے چلتے مختلف علاقے کا سفر کر کے پھر مدینے پاک حضور دی بارگاہ بھی پہنچے شکریہ ادا بھی کریے حضور دی بارگاہ حاضری دئیے مقام بدر پہنچے مقام بدر تو واپس آ رہے ہیں تے واپس آنے ہیں راستے تے جناب والا ایک جگہ ہے جتے حضرت پیر میر علی شاہ رحمۃ اللہ علیہ نماز عشاء کا وقت ہویا تے آپ جناب والا اس جگہ تے پڑاؤ فرمایا روایات کے الفاظ تاریخ نے چونکہ اللہ فرمایا کہ ڈاکوں کا ڈر سی آپ نے فرمایا کہ اتھے نماز عشاء کی سنت آپ نے چھڑ دیتی ہیں تے اس مقام تے جناب والا وادی ہمراہ ہے وہ مقام اتھے جناب والا مسجد بھی بنی ہے بڑا خوبصورت مقام اور دائیں بائیں جناب والا کھجوروں کا سونا منظر اور خوشبوواں دستیاں نے جس طرح آج ہی حضور اس جگہ تے تشریف فرمایا حضرت پیر میر علی شاہ رحمۃ اللہ علیہ نماز عشاء ادا فرمائی سنت آپ نے چھڑ دی ایک میسج اور پیغام دنیا دے حضور دے غلاماں واسطے تو خاص کر انہاں لوگاں واسطے جڑے انہاں دے غلام اپنے آپ اساں سارے غلام کہلاندے ساڈے واسطے پیغام ہے یہ پیر میر علی شاہ رحمۃ اللہ علیہ سنتا چھڑن دے سنتا والا آ جا تے اسی جناب والا دین دے پانچ فرض چھڑ کے بیٹھی ہوئی تھی حضور معاف کریں گے تو سارے ذکر حضور شفاعت اسی کی کریں گے جس نے حضور کی آنکھوں کو ٹھنڈا کیا ہو اور دوستان ذکر حضرت پیر میر علی شاہ رحمۃ اللہ علیہ آپ فرماتے ہیں نماز عشاء پڑھی سنتا نہیں پڑھیاں جناب والا رات آنکھ لگی بس دن دی دنیا جاگ گئی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم آندے ہیں جناب والا سوال کیتا اے پیر میر علی اے چشتہ شہنشاہ اے جناب والا میرے نال محبت کا دعویٰ کرنے والے آپ راستے سے سنتا کیوں چھوڑی حضرت پیر میر علی شاہ رحمۃ اللہ علیہ عرض کرتے ہیں یا رسول اللہ غیر موقع نہیں اے جناب والا پڑھ لو ثواب ہے لیکن نہ پڑھو گناہ کوئی نہیں لیکن میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم کا سچا فرمان حضور صلی اللہ علیہ وسلم نے اپنے دو ہاتھ اٹھا کے دعا کی تھی مولا جڑا عصر اور عشاء دی سنتاں ادا کرے مولا انہاں دے اوتے اپنی رحمتاں دا نزول فرما اے پیر میر علی اے جناب والا جھوٹ دنیا والے واسطے اے دوسرے واسطے جڑا اپنا ہوندا ہے انہوں جناب والا جھوٹ نہیں ہوندی حضرت پیر میر علی شاہ رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں خواب ختم ہویا جب جناب خواب ختم ہویا قدم اٹھائی تے کہندے اج سکھ متراں دی بدھیری اے کیوں دلڑی اداس گھمیری اے نو وچ شوق چنگیری اے اج نینا نلایا ایس صورت نو میں جانا کھا کے جانے جہانا کھا حالانکہ حضور اسلام اسلام خواب کے اندر آئے حضور چلے گئے سن لیکن بات چشتہ شہنشاہ کہہ رہا ہے اس صورت نو میں جانا کھا آپ کو یہ فرما دے رہے کہ چہرہ مصطفیٰ سامنے دے میرے علی ویکھ بھی رہا ہے قلم دلا لکھ بھی رہا ہے اس صورت نو میں جانا کھا او جانا کھا کے جانے انہاں کہا جناب والا اے پیر میرے علی اس صورت نو میں جانا کھا پھر فوراں خیال کیتا میرے علی اے تیری جان نہیں اللہ نے تے جہان دی جان بنائی ہے سچ آنکھاں کے رب دی میں شان آنکھاں اور جس شان و تو شان بنیاں اور آخر دے فرما دے رہے سبحان اللہ ما اجمل کا ما آسان کا ما اکمل کا یہ فرمایا سبحان اللہ ما اجمل کا یہ ما اجمل کا جب جناب والا ہم لغت اور گرامر کی دنیا کے اندر دیکھتے ہیں تو لکھنے والے کے پاس جب الفاظ کا ذخیرہ ختم ہو جائے اس وقت
जिसे फेले ताज्जुब कहा जाता है। यानी अजीब पीर मेरे फरमाते हैं कि सुभान अल्लाह मा अजमल का, अल्लाह की शान इतना जमाल, यानी आपके पास अल्फाज खत्म हुए, बल्कि अगर आप बोलते तो क्या कहते हैं, मा अजमल का इतना जमाल, मा अहसन का इतना हुस्न, मा अकमल का इतना कमाल। अगर फरमाया किथे मेरे अली, मेरे अली किथे तना, इथे तो सिद्दीक अकबर नहीं होते। मेरे महबूब अलैहिस्सलाम का हुस्न मुबारक, हालांकि सबसे ज्यादा हज़रत सैयदना सिद्दीक अकबर हुजूर के सफर और हज़र में साथ रहे, लेकिन सिद्दीक अकबर ने हुजूर का हुस्न बयान नहीं किया, फरमाया उमर फारूक ने बयान नहीं किया, मौला मुश्किल कुशा उस्मान गनी ने बयान नहीं किया, फरमाया जितने भी करीबी सहाबा थे आप फरमाते कितने मेरे अली गौर करे थे तो सिद्दीक अकबर नहीं बोले। इस हुस्न को बयान करना और कैफियत, फरमाया